салом донишҷӯёни азиз, айни ҳол мо дар бораи замони гузаштаи оддӣ, яъне бо забони англисӣ present simple якчанд маълумот медиҳем. хуб замони гузаштаи оддӣ амал ё воқеаро мефаҳмонад, ки дар гузашта рух додааст, як коре ки аллакай шудааст. Мисол, агар дарси гузаштаи мо замони ҳозираи оддӣ буд, мисол ман футбол бозӣ мекунам, агар гузашта бошад аллакай кардам, ман футбол бозӣ мекардам ёки кардам. خب در برای زمان گذشته عادی چی رو باید برای شما فهمونم؟ خب زمان گذشته عادی در پس فعل، یعنی اول ما در جمله بندی اول خب جانشین شخصی رو بمونیم، مثال جانشین رو مثال من به زبان انگلیسی مثال I played football. خب play در شکل مقصد آزاد play است. وقتی که ما مقصد زمان گذشته رو ifade کردن باشیم حرفی ای و دی ایران میکنیم. در بعضی حالات تنها حرفی دی و در بعضی حالات حرفی آی ای دی، یعنی وابسته به آخر انجامیابی کلمه خب حرفی دی رو ایلوه میکنیم. مثال در زمان حاضره عادی من فوتبال بازی میکنم I play فوتبال باشد، در زمان گذشته یعنی الکی کرده یک کار گذشته عادی I played فوتبال میشود. مثال حرفی ای و دی ایلوه میکنیم. خب در اینجا شما دیده شدید متن رو. خب I played football، من فوتبال بازی کردم. خب مثال وای کار میکند she works، مثال وای کار میکند. اگر ما دختر رو در نظر داشته باشیم زن رو، یعنی she works، خب وای کار میکند. اگر وای کار میکرد گفتنی باشیم، یعنی زمان گذشته فهموندنی باشیم she worked. خب بعضی ها شاید ممکن worked خوانن worked، لیکن این نه قدر شکل درستی خوندن است. خوبش مثال worked درست‌تر خوبترش، یعنی حرف ای رو از بین میبریم، د که رو با د ایلو پیوست میکنیم، worked نه بلکه worked. she worked hard. خب hard ترجمهش برای بعضی ها شاید فهمون باشه. hard یعنی که بسیار با دشواری، مقصد چگونه با دشواری؟ یعنی سخت کار میکرد، او به نهایت کار میکرد. So she worked hard، او سخت کار میکرد. she works hard، او به نهایت کار میکند یا او سخت کار میکند. این زمانی حاضرش میشود، لیکن اگر گذشته باشد she worked hard، خب او سخت کار میکند. مثال خب در دیگر حالت ما میتونیم مثال بیاریم my sister opened the door. my sister opened the door، یعنی open این فعل است کشودن. خب ما حرفی ای و دی ایلوه میکنیم opened، یعنی این علاقه میفهموند که زمانی گذشته عادی است. علاقه کشود، خواهر من در رو کشود. خب اگر حاضره عادی باشد my sister opens the door، خواهر من در رو میکشوید، یعنی opens. اگر زمانی گذشته باشد opened. خب عین حال مثال این شکل پوزیتیو یعنی شکل تصدیق کردن بود. خب شکلی سوالی شما به شما میفهمم وقتی که ما سوال دادن باشیم زمانی گذشته. مثال اینا تو فوتبال بازی میکنی you play football. خب تو فوتبال بازی میکردی، یعنی اگر ما سوال دادن باشیم زمانی گذشته در نظر داشته باشیم. مثلا شما اگه خوش تبارتون رو میبینه یا اون من یا کسی میبینه تو در وقتش فوتبال بازی میکردی، یعنی تو زمانی گذشته پرسیده ایستاده. مثال you played football. مثال چی میگیم؟ وقتی ما سوال دادنی باشیم حتما پیش از در سرشوی جمله ما کلمه do رو میمونیم. do you play football؟ خب تو فوتبال بازی میکنی، یعنی سوال داده تو فوتبال بازی میکنی. اگر میکردی گیم تو فوتبال بازی میکردی did you play football؟ خب did you play football دو رو با did خب ایلوه میکنیم، ایواز میکنیم، یعنی دو زمانی حاضر است یا که آینده است. did علاقه به زمانی گذشته داخل دارد. did you play football؟ تو فوتبال بازی میکردی. did she work hard؟ خب وای سخت کار میکرد، یعنی she worked hard، وای سخت کار میکرد. اگر سوال دادنی باشیم پیش از مقصد جمله سرشوی جمله در did میمونیم. did she worked hard؟ خب در اینجا مثال یک سوال به میان میآید که برای چی did she worked نمیشود؟ چون که علاقه ما همون حرف ای و دی، حرف ای و دی یعنی اد رو که در آخر فعل ایلوه کردنیم، در آخر مثال worked
ҳаминро аллакай дар саршавии ҷумла яъне дид мегӯям. Аллакай ҳамин дид кифоя аст, яъне феълро дигар вақте дар ҷумлае ки саршавиш ба дид сар мешавад, ягон эҳтиёҷ ба феълро иваз кардан нест, яъне фаҳмондани феълро дар замони гузашта. Мисол did she worked hard ин хел намешавад, ё дида истифода мебарем, ё ки агар шумо бениҳоят хоҳиши worked истифода бурданро дошта бошед, яъне worked, шумо метавонед does she worked hard истифода баред, яъне вай саволиро, калимае ки саволро ифода мекунад, шумо ҳозира монед, лекин феъла дар гузашта ифода кунед, яъне does she worked hard. Лекин хубтару беҳтараш did she work hard. ё ин ки мисол teacher asked a question. Did a teacher ask a question? яъне агар савол додае бошед, шумо didро дар саршави ҷумла мемонед, дар феъл аллакай эдро хат мезанед, яъне did the teacher ask a question, яъне муаллим савол пурсид. خب این شکلی سوالش بود، باور دارم که برای شما فهمیده توانستم. خب این حال شکلی اینکاری، شکل اینکاری یعنی رد کردن یک چیز رو. خب در شکل اینکاری مثال اگر میگیم که did you play football؟ تو فوتبال بازی میکردی؟ سوال داده است تو فوتبال بازی میکردی؟ خب اگر ما گوییم که مثال نه من فوتبال بازی نمیکردم، یعنی ما اینکار کرده استیم چیزی رو. No I didn't. خب یعنی جمله رو سر میکنیم بعد جانشین، الان در حال ما میمونیم didn't. خب didn't این یعنی کلمه doesn't یا که don't در زمانی گذشته میباشه. don't. I don't play football، من فوتبال بازی نمیکنم. I didn't play football، من فوتبال بازی نمیکردم. خب مثال و این چونی خواهده رو در یاد گیرید. مقصد که وقتی شما اگر این کار کردنی باشید جانشین میمونید، یعنی I she he، بعد جانشین در حال کلمه didn't رو میمونه در زمانی past simple یعنی گذشته عادی. مثال she didn't work hard، وای سخت کار نمیکرد. خب سوال داده باشیم did she work hard؟ او سخت کار میکرد. اگر هم تو گفتنی باشیم مقصد تصدیق کرده باشیم she worked hard یعنی او سخت کار میکرد. این همه در زمان گذشته. خب این حال زمانی past simple رو عادی کرده برای شما باور دارم که فهموندم. خب و چگونه در سه شکل یعنی شکل تصدیق، شکل سوال دادن و شکل انکار کردن رو فهموندم. خب بار دیگر کوتاه کرده میگم. شکل مثال تصدیق کردن I played football، من فوتبال بازی میکردم. شکل سوال دادن did I play football؟ did I play یعنی did رو در سرشایی میمونیم. did I play football؟ من فوتبال بازی میکردم. اگر بگیم نه من فوتبال بازی نمیکردم، خب شکل اینکاری no I didn't play football، نه من فوتبال بازی نکردم یا که نمیکردم. خب سربلند خانواده باشید. برای این حال خب past simple رو برای شما فهموندم. خب سربلند خانواده باشید.